وتوصالتن كسرن بكبرن بغالاتن يخون الصنفتي وتوصالتن كسرن بكبرن بغالاتن يخون الصنفتي الصنفتي زي بحاليوت من قصقاس لسان فتحي كفل ميديا ناتدالو زقرب آب حواريوي تلقوم امانان زتوكوري فتحي بعين امنتنا حقن رتعن اب قعزو خرستنا كمين بخمين كنرعمو خمز قبا قدس مصحاف بموكاس مزقب هايمانوت بمموركاس والسانيتات كال اي قبائي فاتيكان بمتقاس كم اون زتفلاليو كاتوليكاوين منفساوي صحفات بمخلاص أفلطو كاتوليكاوين امانان كبن ببال زعلبه مدبيو لسان فتحي وتوصالتن كسرن بكبرن بغالاتن يخون الصنفتي وتوصالتن كسرن بكبرن بغالاتن يخون الصنفتي الصنفتي قعزو سلام مسر سليك أنا باباسات ليون مبل عسة أربعته بأحواتهم كاردينالات مستمرتو نعلم براكي أمن سلام تأمن انك قلتو سلام مسكولهاتكم يخون بمبال أفهم زخفتو مبال كلتميتن سوسان شوعتن تكأن تختالن قدس بيتروس زخونو رأساليك أنا بأباسات ليون مبال عسة أربعته سلام كاندت لوخو مخانو أنا تسيرهم آب قرعات قدس بيتروس وطيوم أملاخ يفكرنايو نخلاتنا يفكرنايو حيل خفاءات أي كشنفنانيو بمبال أبي تسفان بسرات النزر السب لقي سوملنا من كوني مرات زبل ورن زعبان مرخبتي بزحان علم كان دقوداي كوينو أبزنا برلو اوان بزحات أسمات أبك الميترينا دارقا بملقات بزبحال كأ أمريكاوي كم زي كون كم رقص كوينو نيرو اتوم أملاح زحاريوم أبوغنا أب شيكاغو أمريكا توليدوم زعبيو كاردينال روبرت بريفوست كونو نبزحات أقرمو وبرقص قبر أملاح كل جزي أقرميو حساب خاء كابناتنا فليز بلايو كابن سنتهم كهن كخونو كتور دليتن نصرنتن صوعتان زنبرام كاردينال بريفوست قال غربابتهم كيترفو حدا معلتي رأساليك أنا بأباسات كتكوني خايبلوهم نيرام عبدالدول كريستياناوي سدرابي زتهانتسو سلزنبرو صنوع أمنتن كريستياناو بحالن زملالي أمسب كوينوم يوم أبزا عالم توقعيزهم قدامي ديغري بعود قصري ماتماتيكس زازمو روبرت بريفوست محبر دك قدوس أغسطينوس بمئتاو هيواتو بنا أغلقلوت بزحان بموفاي لأخن أبسارن سناي زينا نايتي مدحن عالم زخون خريستوس كونو كابتا مبقلهم زخونت أمريكا بموصع دما أغلقلوتهم نمحبرهم هزبي هاگر بيرو ناوفيو أبقو دما كهنتاوي منكسناوي مسيناون بابسناون تلوخوهم قبرو أب قدوس تماس يونيفرسيتي ليكنتهم دكتوريت زمسكرو
ኣዝዮም በሊሕን ተመራማርን ወናኒ ብሉፅ ኣእምሮ እዮም። ስለዚ ከዓ እዮም ብኣሕዋቶም ኣጎስቲኖሳውያን 2 ግዜ ጠቕላሊ ሓለቓ ማሕበር ክኾኑ ዝተመርፁ። ቤተ ክርስቲያን እውን ትግሃቶምን መንፈሳውነቶምን ሪኣያ ጵጵስና ሂባ ንዝለዓለ ኣገልግሎት ዝሸመቶም። ልዙብ ጠባዮም በሊሕ ኣእምሮኦም ናይ ጽኒልካ ምስማዕ መለለይ ባህሪኦም መንፈሳውነቶምን ሪኦም ከዓ ኣሕዋቶም ካርዲናላት ርእሰ ሊቃነ ጳጳሳት ክኾኑ ሓረይዎም። ነታ ናይ ጵጵስናኦም መሪሕ ሓሳብ ማለት ኣብኡ ኩላትና ሓደ ኢና ብምባር ሊዮን መበል 14 ዝብል ስም መሪጾም ሕጁን ሕራይ ከገልግልየ ኢሎም ዝመረጽዎ ስም ኣበይ ከም ዘተኮር ዘመልክት እዩ። ኣብ ታሪኽ ከም ንሪኦ ርእሰ ሊቃነ ጳጳሳት ሊዮን መበል 13 ነዚ ሎሚ ሕብረተሰባዊ ትምህርቲ ቤተ ክርስቲያን ተባሂሉ ብሰፊሑ ተዘርጊሑ ዘሎ ብስንድን ትምህርታውን ኣገባብ ዘተኣታተው እዮም። ነቲ ብናይ ኢንዳስትሪ ምዕባለታት ዝመጽእ ብድሆታት ነዊሕ ሰዓታት ስራሕ ዘይእኹል ደሞዝ ትሕቲ ዕድመ መቑፃርን ካልኦትን መልሲ ንምሃብ ሓደስቲ ነገራት ሮሩም ነባሩም ብምጽሓፍ መሊሶምሉ። እዚ ማለት ቀዳምነት ክብርን ግርማን ወዲ ሰብ ክመጽእ ኣለዎ። ኩሉ ዓይነት ነገራት ንኣገልግሎት ሰብን መጋበሪኡን ክኸውን ኣለዎ ዝብል መሰረታዊ ሰብኣዊ ክብርን ክርስቲያናዊ መልእኽትን ኣመሓላሊፎም። ብተመሳሳሊ መንገዲ ርእሰ ሊቃነ ጳጳሳት ሊዮን መበል 14 እውን ኣብ ዘመናዊ ዓለም ብሰብ ሰርሖ ብልሕን ካልኦትን ንኽብሪ ወዲ ሰብ ዝጻረር ኩሉ ክብድሁ ዕላማ ከም ዘለዎም ኣተንቢሆም ኣለዉ። ባዕሎም ከም ዝብልዎ ድማ ንሰላም ብዘይምቁራጽ ከም ዝሰርሑ ንኹላቶም ኣብ ጎነፅን ኩናትን ዘለዉ ከዓርቁን ከቀራርቡን ማዕጾኦም ርሑ ምዃኑ ኣዊጆም ኣለዉ። ንምስራቃውያን ኣብያተ ክርስቲያን ከም ዝበልዎ ከዓ ልምዶም ክዕቅቡ ኣቓልብኦም ኣብቲ ውፅእ ሕብረተሰብ ክገብሩ ንሓድሕዶም ብዓይኒ ፍቕሪ ተጠማሚቶም ኣብ ልዝብ ክጽመዱን ምስቶም ኣብ ግጭት ዘለዉ ተራኺቦም ናብ ሰላም ክመርሑ ሓደራ ኢሎም ኣለዉ። እዚ መጽዋዕታ ንዓና ተኸተልቲ ስርዓተ ግእዝ ብቐጥታ ስለ ዝምልከተና ቤተ ክርስቲያንና ኣብ ጎደና ሰላም ምስ ኩላቶም ሓቢራ ክሰርሕ መጽዋዕታ ቀሪቡላ ኣሎ። መዋዕል ኣገልግሎቶም ናይ ሰላምን ሰብኣዊ ክብርን ዝረጋገጸሉ ይግበረልና። እቲ ኣብኦም ሰናይ ነገር ዝጀመረ ኣምላኽ ድማ ወትሩ ጊዜ የሰንዮም። መድኃኒት መላሽ ፒትስበርግ ፔንስልቬንያ። እዚ ብሓልዮት ምንቅስቓስ ልሳን ፍትሒ ክፍሊ ሜድያ እናተዳለወ ዝቐርብ ኣብ ሓዋርያዊ ተልእኾ ምእመናን ዘተኮረ ፍትሒ ብዓይኒ እምነትና ሓቅን ርትዕን ኣብ ጉዕዞ ክርስትና ከመይን ብኸመይን ክንራእሞ ከም ዝግባእ ቅዱስ መጽሓፍ ብምውካስ መዝገብ ሃይማኖት ብምሙርካስ ውሳኔታት ካልኣይ ጉባኤ ቫቲካን ብምጥቃስ ከምኡውን ዝተፈላለዩ ካቶሊካውያን መንፈሳዊ ጽሑፋት ብምኽላስ ኣፍልጦ ካቶሊካውያን ምእመናን ክብ ንምባል ዝዓለበ መደብ እዩ። ልሳን ፍትሒ وتوصالتن كسرن بقبرن بغالاتن يخون الصام فتحي
ሰላም ፍትሒ